10-ئاپرېل كۈنى قىرغىزىستان ئۇيغۇرلىرى بۇ دۆلەتتە ياشاۋاتقان باشقا مۇسۇلمان خەلقلەر بىلەن بىرلىكتە بۇ يىللىق روزا ھېيت بايرىمىنى كۈتۈۋالدى. شۇنداقلا موھتاج ئائىلىلەرگە ياردەم قوللىرىنى ئۇزىتىپ، خەير-ساخاۋەتلىك ئىشلارنى ئېلىپ باردى. قىرغىزىستاننىڭ جەنۇبىغا جايلاشقان جالالئاباد ۋىلايىتىدىكى ئۇيغۇرلار جالالئابادتىكى ئىكرامباي ھاجىم مەسچىتىدە روزا ھېيت نامىزىنى بىرلىكتە ئوقۇدى ۋە ئايەمنى قۇتلۇقلىغاچ، خەير-ساخاۋەت ئىشلارنى قانات يايدۇردى. بۇ يىللىق روزا ھېيتلىق ساخاۋەتلىك پائالىيەتلەر گېرمانىيەدىكى شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندىم بىلەن گېرمانىيەدىكى تۈرك قېرىنداشلارنىڭ ياردىمى ۋە جالالئاباد شەھىرىدىكى ئىتتىپاق جەمئىيىتىنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشىدە ئەمەلگە ئاشۇرۇلدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى خەلقئارا كۈن تەرتىپتە تۇرۇۋاتقان بىر پەيتتە، خىتاي ھۆكۈمىتى ساختا مەيدان ياساپ، چەت ئەل زىيارەتچىلەرنى تەكلىپ قىلدۇرۇشنى كۈچەيتمەكتە ۋە بۇ ۋاسىتە ئارقىلىق خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزىنى بوياپ، جىنايىتىدىن ئۆزىنى قاچۇرۇشقا ئۇرۇنماقتا. خىتاي تەشۋىقات ئورگىنى تەڭرىتاغ تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ سېكرېتارى ما شىڭرۇي، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ قورچاق رەئىسى ئەركىن تۇنىياز، قورچاق ئەمەلدار ئابدۇرەقىپ تۆمۈرنىياز 8-ئاپرېل ئۈرۈمچىدە ئالاقىدار دۆلەتلەرنىڭ ئەقىل ئامبىرىدىكى تەتقىقاتچىلار ۋە تاراتقۇ ۋەكىللەر ئۆمىكىدىكىلەر بىلەن كۆرۈشكەن. خىتاينىڭ ئىمپورت ۋە ئېكسپورتى يېڭى يىلدا مۆلچەردىن ئېشىپ باشلانغان بولسىمۇ، مارت يەنە تۆۋەنلەپ، تاشقى سودىدىكى ئاجىزلىقنىڭ داۋام قىلىۋاتقانلىقىنى كۆرسەتتى. خىتاي تاموژنا باش ئىدارىسىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، 2024-يىلى 3-ئايدا ئېكسپورت 7.5% تۆۋەنلەپ، 279 مىليارد 700 مىليون دوللارغا، ئىمپورت 1.9% تۆۋەنلەپ، 221 مىليارد 100 مىليون دوللارغا چۈشۈپ قالغان. تاشقى سودا ئاكتىپ بالانسى 58 مىليارد 600 مىليون دوللار بولغان. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئاقسارايدا ياپونىيە باش مىنىستىرى كىشىدا فۇمىئو ۋە فىلىپپىن پىرېزىدېنتى فېردىناند ماركوسنى كۈتۈۋالغان پەيتتە، ئامېرىكا، كورېيە ۋە ياپونىيە شەرقىي خىتاي دېڭىزىدا بىرلەشمە مانېۋىر ئۆتكۈزدى. 4-ئاينىڭ 10-كۈنىدىن 12-كۈنىگىچە شەرقىي دېڭىزدا ئۆتكۈزۈلگەن مانېۋىردا ياپونىيەنىڭ بىر ئۇرۇش پاراخوتى بىلەن ئامېرىكا ۋە كورېيەگە تەۋە باشقۇرۇلىدىغان بومبا ئىشلىتىلگەن. خىتاي ياپونىيەنىڭ باش مىنىستىرىنىڭ ئامېرىكىدىكى پائالىيەتلىرىگە بولغان نارازىلىقىنى رەسمىي يوللار ئارقىلىق يەتكۈزگەنلىكىنى بىلدۈردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئاسىيا ئىشلىرى بۆلۈمىنىڭ باش دىرېكتورى ليۇ جۇنسۇڭ جۈمە كۈنى ياپونىيەنىڭ خىتايدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ ئەمەلدارى ئاكىرا يۇكوچىنى مىنىستىرلىققا چاقىرىپ، ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ياپونىيە-ئامېرىكا باشلىقلار يىغىنىدا ياپونىيەنىڭ پاسسىپ ھەرىكەتلىرىگە قارشى تۇرغان ھەمدە ئامېرىكا، ياپونىيە ۋە فىلىپپىن ئوتتۇرىسىدىكى ئۈچ تەرەپ باشلىقلار يىغىنىغا قارىتا خىتاينىڭ ئېغىر ئەندىشىسىنى ۋە نارازىلىقىنى ئىپادىلىگەن. باشلىقلار يىغىنىدا يەنە ھىندى تىنچ ئوكياندا خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان رايون تەسىرىگە قارشى تىنچلىق ۋە مۇقىملىق ئۈچۈن ھەمكارلىق ئۇچۇرى گەۋدىلەندۈرۈلگەن. ئۇكرائىنا ئۇرۇشىدا خىتاينىڭ قوللىشىغا ئېرىشكەن رۇسىيە مۇداپىئە سانائىتىنى ئىلگىرى سۈردى. ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ بېيجىڭنى ياردەمدىن ۋاز كېچىشكە قايىل قىلماقچى بولۇۋاتقانلىقى مەلۇم. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، خىتاي 2023-يىلنىڭ ئاخىرقى چارىكىدە رۇسىيە ئىمپورت قىلغان ھەمدە باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا ئىشلەپچىقىرىشتا ئىشلىتىلىشى مۇمكىن بولغان 900 مىليون دوللارلىق قورال ۋە ئۈسكۈنىنىڭ 70%تىن كۆپرەكىنى تەمىنلىگەن.